آرمی چیف اینڈ چیف آف ڈیفنس فورسز فیلڈ مارشل سید عاصم منیر ءَ سعودی عرب ءِ اعلیٰ ترین اعزاز رستگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل عاصم منیر ءَ سعودی عرب ءِ سرکاری تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءَ سعودی وزیر دفاع شہزادہ خالد بن سلمان ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ گھوٹکی ءِ کچ ءِ دمگ سندھ رینجرز ءُ پولیس ءِ ہواریں کاروائی برجاہ ایں۔ کاروائی ءَ دو ڈونگ جنگ بوتگ۔ بنشون ءِ ردا ڈونگ چھلو بکرانی ءُ آئی ہمراہ کشگ بوتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ ایرڈ ایگریکلچر یونیورسٹی راولپنڈی ءِ نودربر ءُ استاد ءَ گوں ہاسیں نشست برجم داشتگ۔ نودربراں گوشتگ، سوشل میڈیا ءِ سرا شنگ بیوکیں مواد ءِ پس منظر، اصل حقائق ءِ زانگ ہژدری۔ شکارپور ءِ خانپور انڈس ہائی وے پارکو ءِ دمگ ءَ مسافر کوچ ءَ موٹر سائیکل ڈیک داتگ۔ ویل ءَ موٹر سائیکل سوار دو مردم بیران۔ پولیس ءِ ردا لاش ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ بنگلہ دیش ءُ ہندوستان نیام ءَ لینڈ پورٹ پیٹراپول ءِ سرا احتجاج ءِ سبب ءَ الرٹ شنگ کنگ بوتگ۔ بنگلہ دیش ءَ پیٹراپول ءِ نزیک عوام نو مینز لینڈ ءَ داخل بوتگ اَنت۔ غزہ ءَ اسرائیلی فوج جنگ بندی ءِ ہلاپ ورزی برجاہ، تیرگواری ءَ دو فلسطینی شہید۔ درملکی میڈیا ءِ ردا مقبوضہ دمگ ءَ اسرائیلی فوج آپریشن کنان ءَ چک ءَ ہوار دو فلسطینی شہید کتگ۔ دبئی ءَ اے سی سی انڈر 19 ایشیا کپ ءِ فائنل ءَ پاکستان شاندار کارکردگی پیش داشتگ۔ بھارت ءَ 191 رن ءَ چہ پروش داتگ، ٹائٹل وتی نام ءَ کتگ۔ چیف میٹرولوجسٹ سندھ امیر حیدر ءِ گوشگی کہ زکی ءَ چہ کراچی ءِ درجہ حرارت کم بوگ بندات بوتگ، جبکہ دومی روچ ءَ شہر ءَ ہور ءِ ہچ گمان نیں۔ چیف میٹرولوجسٹ سندھ امیر حیدر ءِ ردا گوستگیں روچ ءَ کراچی ءَ مج بوتگ، گوات ءِ رفتار ہم نہ بوتگ۔